ناظرين بريڪنگ نيوز آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا ضلعي شڪارپور پوليس ۽ سنڌ رينجرس پاران خانپور جي ڪچي مان هڪ معصوم نينگر سميت 11 مغوين کي بازياب ڪرڻ جي دعويٰ ڪئي آهي پوليس ۽ رينجرس جي ٽارگيٽو آپريشن دوران هڪ نينگر سميت 11 مغوي بازياب ڪرايا آهن ايس ايس پي شڪارپور جون ميڊيا سان ڳالهيون پوليس ۽ رينجرس پاران ڪوٽشاهو ٿاڻي جي حد ۾ بازياب ڪرايل ۾ ڪامورو اوڏ ۽ معصوم ست سالا نينگر سندس پٽ انصاف اوڏ شامل آهن. ٻئي طرف پوليس ۽ رينجرز پاران ناپرڪوٽ ٿاڻي جي حد مان ڪرمپور واسي نون پورهيتن کي باحفاظت بازياب ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي. بازياب ٿيلن ۾ حضور بخش ملڪ، حفيظ ملڪ، شينهن ملڪ، ديدار ملڪ، نظام ملڪ، هزارو ملڪ، سهيل شيخ، جمعو چاچڙ ۽ رمضان چاچڙ شامل آهن. ٻئي طرف مغوين جي گهر پهچڻ تي خوشي وارو ماحول آهي.